شنو يعني لك؟ الحب، شوف، للاسف احنا حاليا ما جاي نعرف شنو حب. ترى الحب يعني فد شيء مقدس، الحب فد شيء عظيم. بس احنا ما جاي نحب. يعني كمثال، انا حبيت، بس اقسم بالله ما مرة سويت شيء خطا، ما لمستها، ما عندي صوره لها وخربت. انا حبيت مرتين، الله عوضني بالثالثة واللي اخذتها، والحمد لله والشكر. يعني الله رزقني بشيء يعني فوق ما اتمناه. بس اني غششوني، قالوا لي كاتب على هذا الموضوع. اي، شوف، هذا الموضوع طبعا انا غلطت من نشرت وقلت لهم ترى عندي لقاء ويا مسلم الربيع. قصة الحب انه اني اكتب، اني مو شاعر، انا لست بشاعر، دائما اقولها، وانما اكتب ما يمليه عليه قلبي. احنا نسمع ونحكم. اي، فالشعر صار شلون سلسله، حبيت كتبت، خربت كتبت، حبيت كتبت، خربت كتبت. فحتى نريد نشوف مشاعرك بالحب من حبيت. احببت اولى واسميتها حبيبتي. وهي احبتني فاصبحت عشيقتي، احببتها منذ نعومة اظافري، فما اجملك كنت يا انستي، فانت كنت حبي الاول. يا ريتني ما حبيتك، كان عشقتك اكثر من اهل بيتك، كان حضنتك بكل اخلاق، بكل معنى الشرف حضنيتك. على هالمثل، المايل بالصحن لا تبدي، انا مثل هذا الصحن داريتك، ويوم افترقنا ما قلت الله وياك، الله يوفقك، هيك بنص القلب خطيتك. فطال الزمان بي وحيدا، لكن لم انحني ولم انسى تلك التي احببتها في صغري، وكان قلبي واقفا صامدا حتى مرت فتاة بقربي، فرأيت قلبي ينحني، فطرقت الباب: يا قلبي، أحببت تلك التي مرت بقربي؟ فقال: بلى. فقلت: اصبر، عسى أن تكون عشيقة لغيري. قال لي: ما مليت 5 سنين وحداني؟ تشوف عيونها وساع. قال لي: ما مليت 5 سنين وحداني؟ تشوف عيونها وساع، دحبها ما تقول لي شمتاني. قلت له: ما اريد اغلط غلطتي وافتح جروح احزاني، وخاف انا احبها تطلع تحب واحد ثاني. ومرت سنة واشوفها على باب القاهرة منتجي، حبيتها ببراءة الطفل، سميتها حب الثاني، فأردت الزواج منها، وقد أغشت على عيني ولم أراها كيف كانت، حتى أبصرت بقلبي ألف حمد وشكر ما صارت إلي. مثل الحرام متلوق للحب علي، تحسبنها عسل بس طلع مغشوش، الشكل نفس الشكل بس الطعم ردي. يا حيف سنتين انقضن وياك، يا حيف ما بيش ذرة شرف، لا والشرف بعتي، ألف حمد وشكر ما صارت إلي. الله. مثل الحرام متلوق للحب. جميل جدا. يا حبيبي. جميل. يعني مشاعر صادقة للامانه. اي، يعني بس يعني ربما يكون عندي اخطاء بالاوزان، ربما يكون بس انا بالتالي مشاعرك ترجمت على الورق.